نواسہ رسول امام حسین و آئی ءِ جانثار ساتھیانی چہلم، تیوگی ملک ءَ مجالس عزاداری برجاہ انت۔ اے موہ ءَ شیعہ علم و تابوت و ذوالجناح ءِ جلوس ءَ برآمد کنگ بیت۔ عزاداری نوحہ خوانی و سلام پیش کنگ ءَ انت۔ کراچی ءِ مرکزی جلوس نشتر پارک ءَ چہ برآمد بیت۔ لاہور ءِ مرکزی جلوس اندرون شہر حویلی الف شاہ ءَ چہ برآمد بیت۔ کوئٹہ ءَ شہدائے کربلا ءِ چہلم ءِ مرکزی جلوس علمدار روڈ ءَ چہ برآمد بوتگ۔ بلوچستان شیعہ کانفرنس ءِ صدر عاشق حسین جلوس ءِ قیادت کنگ ءَ انت۔ جلوس ءِ توغی روڈ ءَ چہ یزدان خان روڈ ءَ چہ ہزارہ قبرستان ءِ سرا اختتام پذیر بیت۔ جلوس ءِ سیکیورٹی ءِ واستہ 2000 ءَ چہ گیش پولیس و ایف سی اہلکار تعینات انت۔ محکمہ داخلہ ءِ ردا پاک فوج ءِ نفری ہم ناگہانی جاور حال ءِ واستہ اسٹینڈ بائی سرا موجود انت۔ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ گوشتگ کہ ملکی ترقی ءِ واستہ یک دانشمند قیادت ءِ سروکی ہژدری انت۔ بیوٹمز یونیورسٹی ءَ یوم آزادی ءِ مراگش ءَ چہ تران کنان ءَ آئی ءَ گوشتگ کہ بھارت ءَ گوں انوگیں جنگ ءَ سوبمند بوگ ءِ سرا راج ءِ سرا بلند بوتگ۔ بیوٹمز یونیورسٹی ءِ نیمگ ءَ چہ 10,000 نوکیں درچک جنگ ءُ آپ ءِ رکینگ ءِ درگت ءَ گامگیجانی توسیپ کناں۔ کوئٹہ ایئرپورٹ روڈ ءِ کش ءُ گوراں دمکا چشمہ اچوزئی ءَ یک مردمے لاش برآمد بوتگ۔ پولیس ءِ ردا لاش طویل زوران ءَ اسپتال منتقل کنگ بوتگ۔ لاش ءِ پجار نور خان ولد ظریف خان ءِ نام ءَ چہ بوتگ، ہما کہ کلی کوتوال ءَ چہ رہائشی بوتگ۔ اسپتال ءَ ضروری کاروائی ءَ پد لاش ءِ ورثہ ءَ حوالہ کنگ بوتگ۔ زیارت ءَ ناشناسیں مردمے تیرگواری ءَ چہ سے وکلا ٹپی ایں۔ ڈپٹی کمشنر زیارت زکا درانی ءِ ردا ٹپی وکیل ءِ علاج ءِ واستہ کوئٹہ ءَ منتقل کنگ بوتگ۔ سے وکلا زیارت ءِ دمگ سخوبی ءَ چہ وتی گاڑی ءَ روگ ءَ بوتگاں۔ ناشناسیں مردماں تیرگواری کتگ ءُ موقع ءَ چہ فرار بوتگ۔ کوئٹہ بار ایسوسی ایشن صدر ءُ کیبنٹ ممبران زیارت ءَ ناشناسیں مردمانی تیرگواری ءَ چہ ٹپی بوؤکیں صاحبزادہ نثار ایڈوکیٹ اور فیصل قریشی ایڈوکیٹ ءِ سرا ارش ءِ مذمت کتگ ءُ ملزماناں زوت دزگیر کنگ ءِ لوٹ کتگ۔ 15 اگست 2025 ءَ تیوگیں کوئٹہ ءِ آمید گساں ہڑتال جار جتگ۔ نائب وزیر اعظم اسحاق ڈار ءَ گوشتگ کہ لین نوں سینیٹ ءِ سرا بوگ لوٹیت، بلے I am F ءِ پروگرام ءِ تہا مارا آئی ءَ چہ جست کت کنت کہ پالیسی جوڑ کنگ کپیت۔ لاہور ءَ میڈیا ءَ چہ تران کنان ءَ آئی ءَ گوشتگ کہ بزنس پالیسیانی تسلسل ہژدری انت۔ ایکسپورٹ فیسیلیٹیشن ایشو اتکگ، گڑا ما آشر کتگ کہ نوں مارا گروتھ نیمگ ءَ روگی انت۔